المصدق الهاشمية مكي المدني القريشية أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى تبارك في كلامه المجيد والفرقان الحميد وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله مولانا العظيم قال رسول الله صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف وائے صلاة و سلام علیک سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا امام المتقین صدر محترم قابل عزت قدر و احترام جناب قاری و حافظ گلزار احمد صاحب دامت برکاتہم حضرت العلامہ مولانا محمد لیاقت علی صاحب چشتی کریمی و دیگر علماء کرام او دا جگڑا دا دی غریب آباد دا چا پیر چل اسی دن کو پختنو ننگیالو مشرانو کشرانو اللہ جل جلالہ مسرد اما دا اخلاص و محبت پخپل بارگاہ ربوبیت کی قبول او منظور و گرزوا زما او دا قاری سیب چکم او آدھا واغا دا ما خام او دا ما سوتن دا منزد ترمین زدہ لیکن چیز ما سوتن مازا پسی پا اچینی کی تقریر دے
جب آگے تم حاضری کو ماں اللہ جل جلالہ دستاسو دا کلے دا غرنگ دا قید و جہان پا محبت بانی آباد لری زد جناب گلدار احمد سے بڑیر مشکوری ماں چھ پدی خستہ میاش کے پدی خستہ مجلس کی ماتا دا شرکت دعوت راکو ربیع الاول لمیاش دی آغاز شوی دی تقریباً نو لسما یا شلم اورز بیوی ربیع الاول لمیاش دی مبارکی نن شلم ربیع الاول دی لیکن دا عاشقان محبت کی کمی ناراضی والدا دا حضور علیہ السلام معجزہ دا دا ہر انسان او دا ہر سیز دا یادونو دا پارا او دا غد دا جون دا بقا دا پارا زوال وی تر سو وقت یادی گی بیارو رو پا مزا مزا دا خلقو دا ذہن نوزی خو عقائد و جہان تاجدار حرم سر اللہ جل جلالہ یو وعدہ کرے دا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى محبوبہ ستا ہر آخرنے سعد بد اولنی نے بہتر وی ستا ہر آخرنے گڑی بد اولنی گڑی نے بہتر ای یعنی مسبقین بد سحر نے بہتر وی او مازیگر بد مسبخین نہ بہتر وی ماخام بد مازیگر نہ بہتر وی او ماسوتن بد ماخام نہ بہتر وی چو وقت دیری گی ستا عزت بزیاتی گی چو وقت دیری گی ستا شان بوچتی گی او دے الہ العالمین وعدہ رشتو نیدا سمرا مخالفت دے سرور کونین دے ذات روان دے او دا قید و جہان پا ذات اٹے کونے کی گی او سنینا دے سلو کالو دے دو سو کالو دے دریو سو کالو دے زرو کالو خبر ندا قرآن کریم دا دی خبر نشاندہی کری دا چھ پا تورات کی دا سرور کونین تذکرہ وا پا انجیل کی دا سرور کونین تذکرہ وا او دا آغا وقت یہودو دا عقائد و جہان پشان کے کمی روستو او کوشش دو چرا روان نسل کے دا عقائد و جہان تاجدار حرم پہ جنگلی دا چا سرو نشی لو پا تورات کی تحریف شروع کرے دے دا آغا وقت خبر دا تکوم دا بجہل و دا ادباو دا شیبا دا وقت خبر دا تنکم دا خسنی دا دا پینزو زرو کالو دا لسو زرو کالو خبر نہ تکوم دا عقائد و جہان یواز اینا چہ حضرت انسان دنیا تراغلے دے لمخالفت شروع شوے دے آغاز شیطان کرے دے او دا آغا ٹیم نا الہ العالمین جل جلالہ دا خلق پا دو حصوں کی تقسیم کو یو دا شیطان پا لار روان شول او بل دا پیغمبرانو پا لار روان شول
هغه چې د پیغمبرانو په لار روان دي هغه ته مؤمنان ویل شي. سبحان الله. او هغه چې د شیطان په لار روان دي هغه ته نن دور کې کافر ویل شي. لنډه خبره بخلاصو لنډه خبره. قرآن کریم کی رب العطال فرمائی زبی نیاز ایم زجی یو سڑے چی الہ العالمین تسجدہ لگئیو اللہ یوم نینو پکا دے چی وی بخی کنا پکا دے جی پا خبر ابانے مارے جواب نہ رازی چی وی بخی کنا پیز وقتا مو سڑے کئیو اللہ اللہ کئی نو دبخن قابل دے کنے دے حج و عمرہ کئی دا بخن قابل دے کنے دے ربوی نی بخم پا مدینہ کی دی ولی نوسی گی پا مسجد نبوی کی دی منزونا ولی نکی کعبی تا دی ولی نمخ گئی خو محبوبا تا پسی بینیت تڑلے وی وچستا شان نمانی زدہ دغی خلقو نسجدہ قبلو مونی مز قبلو مونی حج قبلو شیطان چکل اللہ لعنتی کو نو مولا کریم و تو فرمائل چستاوی نظمہ بنی شیطان تیلا حول عالمین فرمائل چستا شی اب زمان نوی او چی زمان شی اگا بستا نوی او چی کل محبوب علیہ السلام سر خبر کن ربو فرمائل محبوب چی ستاوی اگا بزمان وی او سبحان اللہ بزرین تا سونو آئے خیر دے محبوب چی ستاوی اگا بزمان وی او چی ستا نوی اب زمان نوی دا خو صفا خبره ده دا خو ټولې دنیا تخکاره ده د جګړه او ملوګو مسلمان په جګړه کې اوسیږي د ده دا یو سجده د عقایدو جهان غیږ ته سړی رسوي او د مسجد نبوي سجدي او دا قید و جہان امامت آغا خلق جنت تا او نرسول چی چا دا حضور مخالفت کھڑیو چا دا سرور کونین شان نو منلے پا جگڑا مو لوگو کے زرات لما ما دا لاری کسیو کتی میدا کلے بخودے نخراب ای سبحان اللہ بخودے کدا کلے خودے خراب کی دا دم ایمان دے دا کل خودی نخراب ای پا دے بانے دا قید و جہان خصوصی نظر دے او پر ڈاگ اسماعیل خیل شریف کی او ملنگ ناسی دا غط ہو جو دا Hey, yeah.
زناور انبیام پی جنی اولیام پی جنی پی جنی کنے پی جنی قرآن پا دے گوارے زناور انبیام پی جنی اولیام پی جنی دا ہو عام خب معلوم خبر ادا احادیث دا سرواری کونے نو گو رہی یاد اصحاب کاف اس بھی نتب پوسو کئی دا اصحاب کاف اس پہ ولی پی جنی او تخپل نبی نے پی جنی دا اصحاب کاف اس پہ ولی پی جنی او تد نبیان و امام نے پی جنی ننسی پہ جگڑا ما لوگوں کے نہ کم میں فل جوڑ دے نہ کاری گلزار سے پجامیہ مسجد کے اور ادم لوگوں مسلمانانو وہی دانچے دے جانان گاڑ پہ گلو خیست کی گی دانچے دے جانان ماتا متوجہ کی گی دبی خفا کی گم اور کاری گلزار سے گورے موبیل لبا گوتے نوڑے دانچے دے جانان گاڑ پہ گلو خیست کی گی گلون می جانان تا پا قتلو خیست کی گی دا پالوانو تاسو چی راجم شیوی ہے تو راجم شیوی ہے دا مو خدا مقصد دا نہیں چکنی من با حضور خیست کو دا مو دا مقصد دے چی من برسولا مبارک خیست کو ولی اگا خود دوم را خیست خودے پیدا کرے دے چی عرش قدبو نا کل کری دی اللہ عرشی قدمون اخکل کری دی ماشاءاللہ نو چھ عرشی قدم کل کری دی اوہے دہ حضور علیہ السلام شان علماء خبر بیانی دہ مدینی منوری دہ جانان شقان غوری دا استاد سو کار دے بورے کہ مجلس روانے خیستا کوئی دویخ بوسے گئے انشاءاللہ او کتا سو دشوئے بزما زیرو لگے دا خبریں گے بس بابن رو تیم کا خیری نائے تکبیر اللہ اکبر ارسال ارسال سبحان اللہ دا مدینی منوری دا جانا سر یو خادم سیگی حضرت انس رضی اللہ تعالی عنہ نامدا مدینی منور جانان ولیو رمال ورکی یو رمال ورکی دا حضرت انس رضی اللہ تعالی عنہ کرم المانر علل حضرت انس رضی اللہ تعالی عنہ پا اگر مال کے مل منو درو تیرو باسی باقی دوڑی پرتی وی انس رضی اللہ تعالی عنہ اگر مال واغا سے کور کی تنور کی اور بلے دا اگر اور تے اونی ہو دوڑی تے نہ ختم شوی رومال اوپڑا کے دا تا ہو موردی لی کنے موردی لی یہ کہتے ہوتا کہ کون بسا دیکھتے اٹھا کے کم دا لگو ہو رہے لگ متوجہ شو سر صحابہ کرام دا مدینی منوری دا جانا نتپوس گئی دا حضرت انس رضی اللہ تعالی عنہ نتپوس گئی ویدا کپڑا کم دے جوڑا شوی دا شعور نسوزی وی نا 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 دا تپوس مکوچی دا کم دے جوڑا شوی دا دا تا پوس رانو کے چی دا اور نسو زی دا پا کم دے پوری لگے دلی دا مانا دا تا پوسو کے چی دا کپڑا پا کم دے پوری لگے دلی دا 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 سرور کونین پا چہر انور پوری لگے دلی دا دا جگڑا مسلمانان اللہ جمع شیوی دی تو یو سڑی تو آیا الکه ما پلان کې سره ولي دو دومره خيسته شي دا ټول کله په خيسته ښکارې ده او دا غو سره نه لګي او مړه دا خبره پرېګې ده بل خبره کاوه چې دا غو سره نه لګي سوې
دا خبر پریدا بلا خبر را والا او چیزی مای او پلان کیس دارے اولی دو پلان پر جگڑا کی میولی دو اٹھولو جگڑا پر خیستخ کاری دا آیا رد زرم چی ما پر ڈاگ اسمیل خیل کی او درویش شوری تی چی ٹول ڈیگ ڈاگ اسمیل خیل پر خیستخ کاری دو نرے تکبیر جگڑا کی بتاتا تو قسم خلق ملاوی گی یو برتی دا خبر پرے گی دا بلا خبر کھوا او ملنگان بوئی بابا سنگ اخکارے دو بلا دجبی چی سروری کونین دائیدار حرم صفت زکوم دا قیدو جہاں صفت کوم او سوک پا حضور مین دی تاسو ٹول مین یہ زو ایمان سرویم تاسو ټول په حضور مې نه یې خو مونږ له ګروس پیو حضور زمونږ نوړان دی هغه مخکې په مونږ من شوی دی مونږ رستو په هغه من شوی یو مونږ د هغه معشوقې مخکې ګرځېدلی هغه اوس زمونږ معشوقه ګرځېدلې ده بابا وی د ازل پورس د برخو جواری وا اے رحمان چا ګټلې او چا بیللې هغه چا بیللې ده چه دا سروری کونین لمنی دا ناس اخلاس شوی دا او اغا شاگتری دا چه دا قید و جہان لمنی نی ولی دا پا دی ایمان مضبوط دے چه دا شاپ پلاس کی دا حضور لمن دا دے بخراب شی تب پا بنگلو نازی گی پا جاگیر بنازی گی پا جگڑا کے بدی سل جیربا پٹھے وی دو سیر جیربا دو سو جیربا پٹھے بدی پا شیخ ملتون کے بدی بنگلی وی پا آیات آباد کے بدی بنگلی وی پا امریکی کے لندن کے بدی بنگلی وی تا پا غی ناس کے دا حضور ملنگان پا حضور ناس کئی دا سروری کونین دلوی دولت بلشتا پا خودے کشتا دے زما پا خپل رب قسم چه دومره خیسته انسان خودی بل نده پیدا کرده نو چه کل ده مدینی منوری ده جانان تذکر را شکلونو توجه بغوانم کل ده مدینی منوری ده جانان تذکر را شی ناشقان وی یار سمره خیسته ده ڈیر زیاد خیستے دے سبحان اللہ ہوئے عشقان رضی خواہ عشقان خبول کی اشارے کئی اور آدھے گلو نوہو رہے مجلس جوڑ شوے دے جو مجلس نڑنگ نہیں شکو رہے تولا توجہ دے حضور ذات تو گرزا ہوئے مدینی منوری نہ رو نزے دا قید و جہان دا جنگلو نہ رو نخزے کہ تصور دے گڑ وار شاہ سبا بوڑی ہوئے چی دردو حضوری نوی پا ماندکی پکار نہ دا مختدیوی کہ امام سبحان اللہ وئے را دے گلو نوری دا مدینی منوری دا جانا نشقان وورائیم سبحان اللہ وے سدرۃ المنتہا کی جکل د مدینی منوری جانا د معراج پر سفر بان اتلو سدرۃ المنتہا کی جبریل علیہ السلام تو فرمائل جبریلا تو پیغمبران لراتلی کلب دیو پیغمبر تو سخ خدمت تے جی ویکم کلب دیو بل پیغمبر تو چی سخ خدمت تے جی ویکم حضور تو فرمل نن جبریل تو اچ ستا سخ خدمت تے چیزی او کم نستا سارمان دے چیزی پورا کم یا خوب تا دا سدرت المنتحان آرات لے ابراہیم خلیل اللہ نے بارے تبوس کاؤ
موسیٰ علیہ السلام نہ بدی تپوس کھو نزد سدرۃ المنتہا بر روانم واستا پڑ سار مان دے واستا پڑ سار مان دے مدینی منور جانا جبریل علیہ السلام تو فرمائی جبریل پبرزا جبریل علیہ السلام عرض کر کسان گنی سبحان اللہ ویلو والا کم دی ولی چی ذہن تقسیم دے سوچ پیار مہین دی پخدے قبل طرف تا مخواڑی جبریل علیہ السلام پا برزا آغاز کہیں یا رسول اللہ برت لے نشم الفاظ مورد لی دی جبریل علیہ السلام سار دکو برت لے ولی آواز رانا گئے آواز رانا گئے وزر مسوزی دا خبر ممخ کے اردر کے پڑھنبی جلے ہو رہے آواز رانا گئے اور ادھر مودا خبر خزانہ نہ کرنا زخر نے بھی نہ کن کرنا اس وقت اٹھ کے حکم پکی سبحان اللہ آئے سرور کون اند مدینی منوری جانا فرمائل جبریل ازا وید اللہ انوار میں وزر سوزی کد زری پا مقدار برد ماں کم دے چی جبریل علیہ السلام وزر اور خلیم ٹھیک دا جبریل علیہ السلام بزر بسوزی خوچ دا جانان پا قدمون کی کم پیزار دے حق نسوزی چی دا مدنی منوری دا جانان پا غاڑا کم جامی دی کم دینا چی جبریل پا برت لین شی آگا دینا دا ما دا جانان دا خبو پیزار برا روان دے نہ خدا قید و جہان پیزار سوزی نہ دے حضور جامع سوزی نہ دے حضور پگڑائی سوزی نہ دے حضور شال سوزی سبحان اللہ دے فرشتو سردار سوزی او دے حضور مبارک پیزار شان دے حضور دے شان دے سرور کونین دے داشقان چی نن راجہ مشیوی ہے کدا انس رضی اللہ تعالی عنہ رومال نسوزی دست جلوی دی جلوی خود رب العزال دا ذات دی چی جبریل علیہ السلام سوزو او دا قید و جیہان پیزار نسوزی دو چی دا حضور دا پیزار دا کمال دا چی دا چہر انور بے سمر کمال وی دا رحمان بابا یو شیر ما تریاش او دا جگڑا پا دی خلقوں میں سود شی ماشاءاللہ ام پدی ملنگانو میں سوچ شی دا سودا دل دڑی رخیستہ خرسی گی دا دا حضور دے مینی سودا دا او دے لاشقان را غلی دی رحمان بابا فرمائی وی پخائس خائے زما د یار دی خبر سوک کا خبر شی پری بنگ دی دغدر سوک کا زما مخد چا نظر شی ہو بن کان دی بلخوا وت نظر سوکا ددی دنائے ددی
مجددن طاقته چاسر نشتا هو افتاب تکت نشی برابر سوکا. سو کسان پہ پوشی پہ ایمانے ویلہ سوچت کے زمان پہ خبر سوک پوشو خود روغ بنوائے لاز بنو چطوی پہ دروغو او دیکھتا ماتا اندازہ لگی کہ نگو رپی دشپا گو کسانو والی دی حاضر نہیں دی دی حاضر نہیں دی پہ جنگ کیسو نہ سر بھی گی بدا معلومات میں کولو لدے پروگرام تو میشتے شوشی دادی اغسطے دے ہاں او سو سیشتہ میرا پاسے پا ما سوتا نہ روڑا اشکان دی کرنے جی پا ما خدا خلق گرانے پا خودے کنو کہے لگوی خوسے گئے تا خدا سونڈو لو جکار کی کرنے کئی جو پیٹھے رادن نہ کئی سونڈو جو پیٹھے رادن نہ کوایا دا سونڈو جو پیٹھے برادن نہ کوای ماتا خیر دی مربانی مربانی خوشحالش نعرہ تکبیر اللہ شریف بابا جان زندہ باد ارازی گلن رہی پخائس آئے زما د یار ندی خبر سوک کا خبر شی پری بنگ دی دغا در سوکا کا زما چان زرشی او بن کان دی بل مخوتا نظر سوکا ددی دنا ددی دن طاقت ہی چاسر نشتا ہوا افتاب تک دی نشی برابر سوکا ہے ہمارا نما داش کئی ور باندھ مگدا چھ دیار پر غم کی نشی قلندر سوکا زارا مگدا چھید یار پہ غم کی نشی قلندر سوکا اے چی بل تنو پہ دنیا بینی اشنائی کا در رحمان بشان بنوی بی ہنر سوکا رز دگل واسا ہر راگ خو پیغمبر دی دنیا تا شکر شو کر دے لو یا ذاتا رز دگل واسا ہر راگ خو پیغمبر دی دنیا تا شکر شو شکر دے لو یا زادار شکر دے. آہ
ذاکرین ذکر تا پرے دے مخشومان با ذکر نہ کوئے مخشومان با نہ کوئے دا ذاکرین پوئی گی مرگر روڑا نے کارمہ کے برابر کئی چی بیا پکر تو یہ اتبال دیشاری چی ترہ اوڑا نیشہ ترہ اوڑا نیشہ بس چی کندرہ مکی چیز ذکر حلکی تا مبارک شیش پر لے پا دنیا شروع تول جہان پا یو دم کی رڑا شروع تول جہان پا یو دم کی رڑا شروع چی نور ہم باشر دا ہر چانا بہتر دی دنیا تا چوکر شکر دے داتا بندہ پیر و سہر راغ خوک پیغمبر دے دنیا تا شکر شکر دے اے لویا ذاتا شکر شکر دے اے لویا ذاتا رستہ گلو و سہر راغ خوک پیغمبر دے دنیا Oh.
اسی ہمشتا آسر اسی ہمشتا آسر ترینا ڈیرشتا منکر اسی ہمشتا آسر ترینا ڈیرشتا منکر دی دنیا تا شکر شکر دے لویا ذاتا پیر وردہ پیر ملنگانو تہ پتہ لگی جی بابا جی سے دڑاک اسماعیل خیل مکمل تو متوجہ دے دی طرف تا سبحان اللہ وائے کچھ دچا کی دوی اگر ذکر کئی کنا کنا بڑ شانتی دا چھ دچا وچ ماں بنے خپل مرشد نظر دے ذکر کئی کنا اور از د پین رو اسا ہر راگے ہو پیغمبر دی دنیا تا شکر شکر دے شنکر شنکر دے لویا ذاتا شنکر شنکر دے لویا ذاتا رزدہ پیر و ساہر راغ خود پیغمبر دی دنیا تا شنکر شنکر دے لویا ذاتا شنکر شنکر دے لویا ذاتا مسلمانا خوشحال شاڈیرا طلوع الحمد للہ مسلمانا خوشحال شاڈیرا د شیطان جال کی ناشیرا گیرا د شیطان جال کی ناشیرا گیرا داد دوست دا اکبر دا ہر چا دلڑ سر داد دوست دا اکبر دا ہر چا دلڑ سر دی دنیا تا شکر شکر دے دلانور شتا میں دا سے دل بر تے خیستا دلانور شتا میں دا سے دل بر دی دنیا تا شکر شکر دے دا سوچ د چام نشته چې زه به حضور خیسته کم دا سوچ د چام نشته تا دا سوچ شته زمونږ دا سوچ دی چې الله پې مونږ خیسته کی په ربیع الاول شریف کی الګه دا قید میلا شریف څه ته وایي خو د حضور ذکر دی که نه د چا ذکر دی دا قید الجهان ذکر دی که نه
دا عقائد جہان دا زندگی ذکر دے کنا آواز آنا گئے دا حضور مبارک دا زلف ذکر دے کنا دا عقائد جہان دا رخسار ذکر دے کنا دا سرور کونین تاجدار حرم دا زبان اقدس ذکر دے کنا دا حضور دا اخلاق و ذکر دے کنا دا سرور کونین دا معجزات و ذکر دے کنا کنا پر سے شیشتا آواز آنا گئے جی یوادی ربیع الاول شریف نا کہ منی او کہ نہ منی خوش پا مدرسہ کی دا بخاری شریف درس کے نو یار بیا دے چلو یا دور کے نو حدیث پا حدیث تکے پا تکے بیا ریا دے دا قیدو جیان تذکر خوبا خامخا کے کنا چھے دا اللہ محبوب دا سے ناستہ کرے ہوا دا اللہ محبوب دا سے گرزی دل کریو دا اللہ محبوب دا سے تورے چلو لے ہوا دا سرور کونین رو سار دمرا خیست ہو چہرہ انور دمرا خیست ہو زلف مبارک دا سے توری وی دا دین خو انکار نشی کولے امام ترمذی رحمہ اللہ پا دی باب لگو لے دے دا قید جہان پہ میلا شریف باندے امام ترمیزی رحمہ اللہ پہ ترمیزی شریف کی پہ دی باب لگو لے دے دا قید جہان پہ میلا شریف باندے چھے درس نہ کہنے نہ حضور بیا دے پاتشو در آگنڈی دو مقصد دستار بندیش تاوے اگا منی خلق راغون کی تول دنیا کے کارڈون اخوار کی پا خبر پوئے گی نا دستار بندی لخلق راغون دے دسیرت جلسے لخلق راغون دے ہاں دخل مفاد دا پار خلق پلکونو خلق راغون دے پلکونو خلق خبر بانے پوئے گئے جلوش تک نشتا دا خطول دنیا تا پتا ہو لگے دے چھتے پیخور نم جلوس روانو دا بلوچستان نم جلوس روانو او پا اسلام آباد کے رائے اوزیشو اگر جلوس نو آواز رانا گئے دا گشتا خدا نشتا اچھمگا کو دا نشتا جنڈیم شتا پسون زرگون خلقو جنڈی چلاس کی نیولی اغشتا خو ما دا پار نشتا چیز دا سرور کونین دا غلامی جنڈونی سر او دا خبر آوارے سنگا چیز دا نواز شریف جنڈا چاپا کور دولی وغی نواز شریف زندہ آباد چیز دا پیپل جنڈا چالگولی اغوی بٹو زندہ آباد چیز نشتا جنڈا چالگولی اغوی ولی خان بادشاہ خان زندہ آباد پا خبر پوئے گئے چاہ دا تحریک انصاف جنڈا لگولی اغوی عمران خان زندہ آباد چاچے دا مولانا فضل الرحمان صاحب جنڈا لگولی مولانا فضل الرحمان صاحب زندہ آباد او دا قید و جہان نشکانو نال پاک پخبل کو لگولی رکھی دا قید و جہان نارے وہی دیوے جنڈی دلانے نارے تکبیر آواز لگی او دا نال پاک او دا قید و جہان دا گمت حضرات اشنے جنڈی دلانے دا نارے رسالت آواز لگی یا رسول اللہ ہے زمون دا جنڈی دلانے جسو قدری کی داغی دا پہچان دے دا خوبا دی ملکش چلی گی یار چھے سیاست شروع شی پا جگڑا کے ارسنگ جنڈا پا کورو لگی دا چاہ پر سور دے پی
پیپل والے جانڈا والے کہہ رہے کرتے خواہ نیشنل والا رانش ہے, نواز شریف گروپ والے جانڈا والے کہہ رہے کرتے خواہ پیپل والا رانش ہے, خبر ابا نے پونش میں ٹک دا آگے کی گناہ نشتا خو کز پر ربیع الاول کی جنڈا ولو کو نبز دا کفر ہو شو تیرا سخت گناہ لو کا دا کم کتاب کرا تو لی دی آئے ہائے دا پاک کتاب کرا غلی چا اگا کتاب اگا تا نے دے رہے لے اگا تا جی چا اگا دا عشق کتاب دے اگا عشق تے پی جنی نا تو دا سر ورے کونین تپوس دا بیج ابو جہل نہ کے چی حضور سنگو ابی لہب نہ کے چی حضور سنگو او دا باو شیبہ نہ تپوس کے چی حضور سنگو دا یار نو کھا لین دا سر ورے کونین تپوس دا جگڑا دا غلامان نو کھا چی یار سمرہ خیستہ دے یار او کنا پوئے گی خلقوی دیوالو نہ خبر نہ کئی ذہم کو ستاخ دے جگڑا کستو تراغ دے جگڑا کسی وقت داوئی چندر تے حضور غلامان اسی کی دا خوشحالی دا تو خوشحالی دوست خوشحالی کی دشمن دا حضور پر آتک دا حضور دوستان خوشحالی دشمنانی خفدی خیروت ضرورت نہیں تو جگہ میں مکہ ہوئی دا حضور دا گستاخی وہ لڑی دادا سے ہزار والی دی تو خبر ابا نے پوچھ وے اللہ مدد کے خلق و نو ساتھا دا قید و جہان پا میلاد را جمع کے دل تو قرآن لگو گورا چھے پا عالم ارواح کے اللہ پیغمبران را جمع کری دی کنیری را جمع کری اور دا سرور کونین تذکرے و تکڑی دا کنی دا کڑی او دل ادا خبر ہے کہ سرور کونین پر دور کی میلاد شریف نو ولی دا دور دی دا پلار دے سو دا چاہ دور دے بیا ہم گلی شوئے کنا گو رہی ولی دا حضور مبارک پر دور کی ناتو نو دا دور دی دا پلار دے دا حضور دور نہ دے تر قیامت دا چاہ دور دے آواز آنا گے دا موئے چی دا قید و جہان پر دور کی نات نو دا حضور نات اگر ٹیم کی چلا دور شور و شویم نو لازمت اسمان سان واخس ہے لا عرش او فرش سان واخس ہے لا سپوگمائی او زمت کی سفر میں دے شور و کھڑے لا جبریل علیہ السلام وجود تا ندے راغلے لا انسان وجود تا ندے راغلے لا لوح و قلم وجود تا ندے راغلے وغنو دا حضور ذکرو ماشاءاللہ سمزمری ہے پخدے یقین سمزمری ہے سبحان اللہ دا دے حضور دے محبت زور دے دیکھو منائی کنا وہ محبت کے دمر زور ہو غلی شوئے والے دے حضور پہ محبت کے دمر زور مانو لی دلے قربان دے حضور دے محبت نشما دمر زور دے پکے پخدے کہ اس پورے دے جگڑا شکان خوف تپری دی یار پمینا مستی ٹھیک دا محادثین ہوئی شاہ قید و جہان با پکا ملار تیر شا دا دریش پہ اتری اردی با پاغلار خوشبو روانا دو تیم راشا سوار لسنین سوا کانا بعد دا دا جگڑا کی دا حضور دا محبت خوشبو خیمہ اللہ معذور
حضور آگا شاہ سو دے شدے چاہ زڑنا جوڑے دا مزور ندے دا زڑا روغ دے مزور آگا کلک دے شدے چاہ زڑنا جوڑے دے سبحان اللہ سبحان اللہ یونا شریف دے تیویم او مولانا سے بمبار بار پیشکش کی چیز دیر دوستان یو ارمان دے یونا شریف واڑی دار تزویم خدا جگڑا خلقو تاس یارانہ کی مضبوط ہے اور ٹیم دتا کم ملاوے گی دار سے مسئلہ چیز خدا خبر جس مسئلہ دا پا خدا یہ کی لوگ کہیں تاس بما دیر مائن یہ نہ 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 ماں ماں گور ماں اللہ کی میار ناستے کرنا التم دے حضور تذکرہ دا ادا خدا تاس محبت روستے میں راشد اٹول کی دیو کتے چھ دا جگڑا شکان خم یو نظر او گور کر او سردار نبی کلا بدر زما سردار نبی زما پزن سدا روزی دی ارمان نا سردار نبی او سردار نبی کلا بدر زما دلدار نبی کلا تمہارا تبا سردار نبی کلا بدر زمان زما پزڑ سٹا دروزی
مدینی خست جان آنا زم یادیگی ستاسو یادیگی دشا یادیگی ایک لہیریگی جرت سبریگی زم یادیگی مدینی دا بخشل نا سردار نبی وسر مانے لے کے لے چارہ لے کے لے دے اللہ اللہ سیوا دے خبر نہ رحمت للعالمین چتا دا عالمین دا پارا رحمت یہ دا عالمین دا پارا دا حضور ذات رحمت تے ٹھول وے رحمت تے او پرب لا یزال یقینو کے دمر لو انسان دے رحمت عام دے رحمت چنور روخی جی پہ جگڑا کے لیے کہ نو یوکر کور ترانا کے کٹول ترانا کے وفا کی جگو تھا ٹول ملتا رانا کئی کنا خیبر پختونخوا تا رانا کئی ٹول ملتا رانا کئی یوازی ایشیا تا کئی کہ یورپ تم کئی ٹول ملتا دنیا تا دا خدا یار دا حسن زرا دا چی پزرے کائنات منور دے دا حضور پزاد با کائنات منور ہوئی او بیشی دا نور روخی جنو یوازی پا مسلمانانو رانا گردی که پا اندوانو مغردی پا سکانو مغردی پا دہریانو تم دا رانا رسی نسنگ چی دا نور رانا کافر و مسلمان تا یو شان تی دا سی دا حضور ذات کافر و مسلمان تا یو شان رحمت تی باران وری که پا گلوم وری که پا غلوم وری که پا بنجرز مکو وری که بوٹے ہو کی نہ فصل کس مکا بنجر تھا کہنا جی دما پہ خبر ابو نش ہوئے پکانو وری گی اگڑو جذب نے کی ابت ہوئے گی ماد دا سے مکے چھ پاگے بارہ نشی او بم زان ترا کا کی فصل مزر ہو نہیں دا حضور مبارک ذات اگا باران دے چہ دا کافرانو پسینو کی عزر غن نشول دا منافقانو پسینو عزر غن نشول یو دا شقانو پر رزر غنشل چی باران پی دا حضور دا رحمت اوارے دا حضور دا محبت فصل پی رازر غنشل او آغا محبت دا دے الہ العالمین دے ستاسو دا اخلاص ستاسو دا سائی ناس شریفو موی جی بس پا دے با اکتفا کوئی نورم مزید تنگول بیا نکوئی تاکہ جماعت سفر پروت تے دا گورا مزدور نماز خطا نگر دیو شکرے کرنے دیشو بیشتی آوائے اللہ اللہ با یا بندہ اللہ اللہ با یا اللہ اللہ با یا بندہ اللہ اللہ با یا
دسی کرنا تا تے میں پواسی نا چی بیا میں پینی مکی پرے دے نا بس نا یو کار نکار بک نکار بے یو کار بک پورے یو تاسو ماتی خبر کئی ویخشے ویخشے دائے رسالہ Hold up!
شیدال ری خود خپل شیدال ری مسجد قبال ری هر مینار زیبال ری خود خپل شیدال ری خود خپل شیدال ری حمزا صاحب مازار سارا ډیر سمرا شهیدان لري کمال دے ہر چان دے بیتر